يا اختي كنتي عايشه التماره، كيفاش كنتي ديري العود؟ ما كنتش داير كيفاش حبيبتي انت تماره، وريت لك واش عشت برك، ما شتينيش. عشت عامين ولا 3 سنين تاع التماره. بعد الطلاق كليت الخرا، كليت الدق، وعاودت طلعت روحي. كنت عايشه la classe حبيبتي ثماوي، كنت عايشه la jet-set. دركا بالنسبة لواش كنت عايشه من قبل راني طلابه. Val d'Europe، Val d'Europe، في ال village. Mon verre c'est Maisons du Monde ma chérie beau. هاو مازال فيه وقيلا ال ticket هذاك الاحمر، لقيتو مsoldé وقلشتو 4 اورو، هذا ما كان. ها Maisons du Monde، ها شوفي، ها والله غير مازال فيه ال ticket. ها ربي ربي، ها نغسلو ما تقلعش. ها هبرتي شريتو même pas 3 اورو 50 ولا 4 اورو قيلا السعر، ومازال ما مازالش السعر. لا لا، لقيتو مsoldé شريتو. Je suis passée mais j'ai pas aimé ce qu'ils ont. Saint Laurent فلوتلات ويع. قصة مهيب، واش ندير له مهيب؟ مهيب غدروه صحابو، انا مرا واش دخلني انا؟ ربي يشافيه مسكين، غاضني قهرني ليه الله، ربي يعاونو مسكين. انا كي سمعت وراولي قلت لهم انا ما قودنيش، من بعد كي سمعت حكايته غاضني. خيرك اللي عماوه. مونسيرا rose vanille راه في الخزانة حبيبتي، جبتو معايا من المغرب مونسيرا. ريبيكا علاه نحبك؟ ما على باليش، c'est mignon tous les cas. Follow me everyone. مونسيرا good، عندي مونسيرا، عندي ثلاثة وقيلة. سنين نجيب لك واش عندي مونسيرا. اي عندي ثلاثة. مونسيرا عندي هادو ثلاثة، عندي هادو ثلاثة تاع مونسيرا. عندي هذا Indian Dream، عندي هذا اللي نستعملو بزاف rose vanille، هذه ريحة عربية بامتياز. Ça sent les palais، la royauté arabe. هذا ريحته ريحة الملوك، ريحة ملكية. Voilà، هو ما فيهش العود mais بصح كي ديريه ils sont trop bons. Ils sont l'élégance arabe. Ok, voilà. On dirait qu'il y a du cognac dedans, je sais pas. Mais كاينة حاجة je sais pas. ما على باليش باش مخدوم ولا ماهمش كاتبين. كاين Indian Dream خفيف بزاف، هذا صيوفي، هذا تاع صيف. وكاين هذا عندي le menthol، menthol تاع Menthol Paris. يا اخي Menthol Paris تاعو مونسيرا، ايه مونسيرا ابيلي. ابيلي يا اخي مونسيرا هذا. والله ما على بالي. Ils sont bons. هذا ما على باليش وقيلا مونسيرا، والله ما شفيت. هذا جابوه لي cadeau. Ça c'est menthol، c'est pas مونسيرا. Menthol، هو مكتوب هنا menthol قد سخط. انا حمارة. Mais il sent هذا قوي. Alors Mancera، Mancera، عندي هذو الزوج. هذا شباب، هذا pour البنات الناعمات شباب، pour les filles douces، pour les femmes. هذا c'est pour les filles gnagnettes. هذا فيه الفلفل الكحل والورد. هذا c'est un parfum un petit peu trop gna، فهمتوني؟ شباب ما يشبهليش. Sinon هذا هو، هذا هما مشترياتي. شريت des pulls، شريت هذا مكان، هذا مكان، هذا هما. ما لقيت والو. رحنا كاع في الليل، ما شغل كلش كان راح يسكر. كي وصلت ما كفانيش الوقت، وانا كنت حابة نشري une paire تاع les baskets، ومن بعد شفت واحد les baskets قلت انا عدين حياتي قسما بالله غير les baskets هادو نشريهم، نوريهم لكم البنات sur internet. لازم لي mon deuxième téléphone. ها استناي نوري لك يا ma chérie les nouvelles baskets تاع Givenchy اللي عجبوني. ما بخا انا ما على باليش لا يدخلوا في رجليا ولا لا لا، parce que عندي مشكل تاع الصيقان. انا الصيقان تاوعي خشان، voilà شتو مشكله. هما شابين كي تلبسي الميني ولا c'est vrai que c'est beau، c'est joli، voilà à l'arabe c'est joli d'avoir الصيقان. شوفوا حاشاكم وحاشا قدركم، انا تاوعي معمرين هاك جايين صيقانيك خشان ملحمين. شوفوا اللحم هنا، ما عنديش العظم كيما عباد الله، عندي اللحم هنايا. ها كوماي دوكا هنا راني ندير شوية la rétention d'eau هنا، غير ما رجليا صغار مرة. شوفوا يديا قدام رجليا، voilà هكا جايين معمرين. بصح المشكل وراه، المشكل كي تجي رايحة تشري صباط كيما اليوم رحت باش نسيي les UGG، ما بغاوش يدخلوا رجلي يدخلوا، mais صيقاني معمرين بزاف، وراني ندير في la rétention d'eau en plus. Mais là ça va يا وتشوفي المرة الاولى. ها non c'est pas joli حبيبتي، كاين اللي يحبوا الصيقان، كل واحد واش يحب.